بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچیں مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا انچو کہ ماہ محرم الگیں تو شہید کربلا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ءِ جو ویڈیو، دو ویڈیو من شمے نیمگا پر کتا بیتا۔ تو یہ پہلا ویڈیو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ءِ فضیلت ءِ اہمیت ءِ باروا اور دومی ویڈیو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ءِ خاندان باروا کہ چکا چک بیتگنتی، چکا لوگیگ بیتگنتی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ءِ۔ کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ءَ قربانی چی واسطہ پیش کتا شہادت ءِ؟ یعنی کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ چی واسطہ شہید کنگ بیتا؟ انچو کہ ما شما اشکتا کہ بی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ءَ بیعت ءَ چہ انکار کتگی، یعنی کہ یزید جو خلیفہ بنتا، آئی خلافت سنبھالتا، آئی جو خلافتیں آ تسلیم نہ کتگی، امیکیا جو ہستیں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ شہید کنگ بیتا۔ نی دو لفظ من شمئے نیمگا مرچی گوشگ لوٹاں کہ بیعت چیا گوشاں، دگہ خلافت خلیفہ چیا گوشاں۔ کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ءِ زندگی باروا جو واقعہ کربلا بیتا، شہید بیتا، تو آ بازیں کتاباں چہ یک باز شریں کتابے یکے اشیں۔ اگر کسی ءَ وانگ لوٹی تو اے کتاب ءَ بوانی، اے باز وشیں کتابے۔ تو اے کتاب ءِ نام بی شہید کربلا۔ اے کتاب کیا لکھتا؟ اے کتاب لکھتا حضرت مولانا محمد شفیع صاحب جو سابقہ مفتی اعظم پاکستان بیتا۔ تو انیگی موجودہ دورا تو ایشی جو استیں چک مئے استاد حضرت مولانا مفتی تقی عثمانی صاحبیں، تو دنیا ءِ جو استیں مزنیں عالماں چہ یک باز مزنیں عالمے۔ انچو کہ حضرت مولانا ایشی نماسگ جو حضرت مفتی شفیع صاحب رحمہ اللہ جو نماسگ بیتا، ایشی من شمے نیمگا پوڈ کاسٹنگ بھی کتا، حضرت مولانا ڈاکٹر حسان صاحب ءِ۔ تو باز وشیں مردماں، شریں خاندانے، یک پڑھا لکھا تعلیم یافتہ خاندانے اور مزنیں گپے من شمارا گوشاں، یقین بکنے کہ اے جو خاندانے، اے جو اشی چکاں، اشی نماسگاں مئے بلوچاں باز دوست داراں۔ چیا کہ کراچی ءِ مردمانا تو ما بھی کراچی ءِ کہ دگہ جاگہ ءِ نہ نا، تو لہذا مئے ما جو استیں قربت استنے، انچو کہ مئے شرافی گوٹا بھی جو استیں ایشی والد صاحب، یعنی کہ ایشی چک گوشی مفتی تقی صاحب جو استیں شتا اتکا، بازیں ملاقات اے بھی آئی منی ما بور بیتا۔ تو بہرحال اے باز وشیں خاندانے اور مئے جو استیں، یعنی کہ مئے مارا شمارا بلوچاں جو استیں باز پسند کنتیں۔ اور حضرت مولانا مفتی تقی عثمانی صاحب شمارا بیچا گپے جناں کہ مئے جو بلوچ ملا، مئے بلوچانی سردار، اشی پیمیں انگت کا عالم من نہیں تا بلوچانی تہا کہ آئیے جو استیں مجلس بھی باروا ذکر کتگی۔ اور من انشاءاللہ کوشش کناں دگہ ویڈیو بھی ایڈ کناں کہ ملا عمر باز تعریف کتگی، مئے بلوچ جو استیں، یعنی کہ ریک سرے جو استیں مئے عالمی بیتا، کراچی ءِ درائیں یک باز مزنیں بلوچیں عالمی بیتا۔ تو بہرحال، تو شہید کربلا امام حسین رضی اللہ تعالی عنہ ءِ باروا مکمل طور پر کہ اگر وانگ لوٹی تو اے کتاب ءَ جو استیں بگے۔ تو بہرحال من چی من شمے نیمگا گوشانی انشاءاللہ واقعہ کربلا ءَ چہ ساری کہ من شمارا گوشگ لوٹگا اتاں کہ خلافت خلیفہ چیا گوشاں اور خلیفہ چیے اور بیعت چیا گوشاں۔ بچارے، خلیفہ ءِ لفظی معنی استیں نائب۔ ہرچے ملک ءِ سربراہ بنی گوشاں کہ بھی ایشی ءَ خلافت ملے۔ تو سجناں چہ اولی ساری خلیفہ بیتا واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیتا خلیفۃ اللہ، یعنی کہ اللہ ءِ خلیفہ۔ چیا کہ وشیں قرآن ءِ معلم بیتا، وشیں قرآن سیکارینتگی، اللہ رب العزت ءِ قاصد بیتا، پیغمبر بیتا اور مئے شمے یعنی کہ درائیں مسلمانانی ایمان ایں کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ءِ آخری پیغمبر ایں۔ تو خلیفۃ اللہ، پیغمبر ءَ ما گوشیں واجہ صلی اللہ علیہ وسلم خلیفۃ اللہ۔ واجہ صلی اللہ علیہ وسلم دنیا ءَ چہ شو تو آئی ءَ چہ رند مسلماناں وت موتانا مشورہ کو تو واجہ صلی اللہ علیہ وسلم ءِ نائب یعنی کہ ملک ءِ سربراہ بنائینتے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ گوشاں خلیفۃ الرسول، یعنی کہ رسول واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءِ خلیفہ۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چہ رند خلیفہ بنت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چہ رند خلیفہ بنت حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ چہ رند مسلمان درائیں ہور بیتاں، وتی خلیفہ یعنی کہ وتی مستر ملک سربراہ کتے حضرت علی حیدر کرار، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ والد۔ تو حضرت علی رضی اللہ تعالی عنہ تک ہرچ خلیفہ بیتا، تو حضرت علی رضی اللہ تعالی عنہ تک خلیفہ آں گوشاں خلیفۃ الرسول، یعنی کہ خلیفۃ الرسول حضرت ابوبکر بیتا، خلیفۃ الرسول حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیتا، خلیفۃ الرسول حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بیتا، خلیفۃ الرسول حضرت علی حیدر کرار رضی اللہ تعالی عنہ بیتا۔ اور اشاں چار خلیفہ آں خلفۂ راشدین بھی گوشاں۔ تو خلیفہ چتو بنی؟ خلیفہ چتو بنی؟ خلافت چتو یعنی کہ قائم کنگ بیتیں؟ بچارے خلیفہ اے پیم بیتیں کہ مسلمان درائیں جو استیں یک دیگری دستا ایر کناں، خلیفہ دستے سرا مشورہ آں گوں کہ بیار وتی دستا، ما شمے دستے سرا وتی دستا ایر کنیں اور شمے دستے سرا یعنی کہ ما بیعت کنیں۔ بیعت، با یا عین تا، بیعت۔ بیعت عربی زبان لفظ بیع چہ درتکا۔ تو بیع چہ درتکا۔ بیع گوشاں یک فقہ کتابانی تہا یک باز چیپٹر بھی استیں، بیوع گوشنتی، یعنی کہ خرید و فروخت معاملات، یعنی کہ ایک چیزا گر بہا بکن۔ تو بہرحال بیع زیادہ تر لفظ استعمال بیتیں تو بہا کنگے واسطہ، یعنی کہ یک مردمے کسی انگو بیعت کنتیں تو مطلب اشیں گویا کہ اے مردا وتارا بہا کو فلانی کرا، گویا کہ بہا کتینی حکمرانی، یعنی کہ سلطنت تہا بیعت مطلب اشیں کہ دست پہ دست ہیر کتگے یا جو استیں بلائیں چادرے زرتگے، چادرے یک لمبے گتگے، ہاں نیمگا چہ جو استیں ہر ملکے سربراہ بنگا لگتا، ہمائیا بھی جو استیں چادرے دست گتا، اے طریقہ بیتا یا سادے زرتگے تو چے گوشتگے؟ اللہ رب العزت حاضر ناظر کتگے، گوشتگے کہ بھی ہاں ما اے چیزا قبول کنیں کہ شما جو استیں خلیفہ بنے اور شما خلیفہ کار اشیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم سنت سرا باقاعدہ عمل بھی کنے اور سنت سرا عمل کنائنے بھی، وش قرآن سرا عمل کنے اور وش قرآن سرا یعنی کہ دگہ مردماں عمل بھی کنائنے، ہرچ قانون وش قرآن مطابق بیتیں، اللہ رسول مطابق بیتیں، ہرچ ادارہ واجہ صلی اللہ علیہ وسلم اصول شریعت مطابق بیاں اور اے چیزا یعنی کہ ما مکمل طور پر تئی سرا اعتماد یعنی کہ چشنتی اعتماد کنگیں اور ما شمے حمایتا کنگیں، ما شمے مخالفتا نہ کنیں، ما شمارا زانیں، شما جو استیں کرپٹ نیتے، شما جو استیں دز نیتے اور شما امانت دار ہے، شما خیانت نہ کنے۔ تو اے درائیں گپاں گوں ہور بیعت زرتگے۔ تو اللہ رب العزت حاضر ناظر کتگے، تو ای دست پہ دست ایر کتگے یا چادرے لم زرتگے، مجلس بلائنے بیتا تو چادر لمبے زرتگے، لاتے جو استیں یا سادے بھی زرتگے۔ تو ہمے پیم جو استیں مسلماناں کتا وتی توکا چے یک خلیفہ بنائینتگے۔ تو پدا خلیفہ یا وتی گورنر مختلف شہرانی بنائینتگاں، ہما گورنر ذریعہ یا بھی مختلف مردمان چے یعنی کہ وتی حمایت واسطہ جو استیں بیعت زرتگی۔ تو اے بیت بیعت اور مختصر تشریح کہ خلافت خلیفہ چیا گوشاں۔ تو بہرحال جو استیں منی کوئی ارادہ ہمے بیتا کہ یکیں ویڈیو ءَ مکمل طور پر نیش دیما جو استیں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو استیں آئی ءَ جو استیں انکار کو یزید خلافت چے۔ و یعنی کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دنیا چے شو، دگہ یک چیزے ما گوشگا بیال بیتاں کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ تک جو استیں خلیفۃ الرسول بیتگاں، تو حضرت علی رضی اللہ تعالی عنہ چے رند 1924 تک، یعنی کہ 1924 تک جو استیں ہرچ عبدالحمید ثانی گوشنتی نا، عبدالحمید ثانی تک ہرچے خلیفہ بنتا تو آ درائیں گوشتگنتے خلیفۃ المسلمین۔ اے برا یاد بکنے، اے چیزا مارا شمارا سرپد بیگ لوٹی۔ یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم، خلاصہ ءَ گوشاں، دیما انشاءاللہ دگہ ایک ویڈیو ایڈ کناں تو ابرا پدا ودیناں۔ تو مرچی گپ صرف دو چیزے بیتاں، خلافت، خلیفہ چیا گوشاں اور پدا جو استیں بیعت چیا گوشاں۔ خلاصہ کلام اشیں کہ سجناں چہ ساری واجہ صلی اللہ علیہ وسلم بیتا خلیفۃ اللہ، یعنی کہ اللہ خلیفہ بیتا، آئی چہ رند حضرت علی رضی اللہ تعالی عنہ تک خلیفۃ الرسول جو استیں گوشتگنتے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ چہ رند ہرچ مردمے ملک سربراہ بنتا تو آ گوشتگنتے خلیفۃ المسلمین۔ چکا تک؟ 1900، منی خیالا 23 یا 24 تک یا 20 درمیان تک۔ تو آخری جو خلیفہ بیتا، آ عبدالحمید ثانی بیتا، جو ترکی بھی بادشاہ یوکا نہ بیتا، بلکہ شما اگر نقشہ یا بچارے، گوگل میپ ءَ سرچ بکنے کہ اسلامی سلطنت یا سلطنت عثمانی چکا بیتا، حقیقتا سلطنت عثمانی بھی اگر ما بچاریں، عثمانی سلطنت گوشنتی، اے حقیقتا عثمان ءَ قائم نہ کتا بیتا، اے بلکہ آئی چہ ساری سلجوق بیتگاں، ہاں ہم ترکی بیتگاں، آئی چہ برز حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جو سے ملک فتح کنگ بیتگاں، آئی چہ حضرت عمر معاویہ رضی اللہ تعالی عنہ بیتا، جرنیل بیتا، آئی بھی ملک فتح کنگ بیتگاں۔ تو حضرت، چشنتی جو ارطغرل چک عثمان بیتا، آئی سلطنت بچائینتا، اے برے یاد کنے، آئی سلطنت بچائینتا اور منگول جو استیں شکست داتگنتی، پشتا روان داتگنتی۔ تو ملک نام ایر کتا مسلماناں پدا سلطنت عثمانیہ۔ تو بہرحال 1920، 24 تک ہرچے خلیفہ بنتا تو آ گوشگ بیتگاں خلیفۃ المسلمین۔ تو بہرحال، وقت تقریباً 11، 12 منٹ بیگیں، آخری گپا جنا ختم کناں۔ تو مرچیگیں سربراہاں ما جو استیں وزیر اعظم گوشنے، مرچیگیں سربراہاں لہتے ملکانی توکا صدر گوشنتے، تو آیانی جو استیں ماتحت جو استیں ریاست بیاں یا جو استیں صوبہ بیاں، آیانی سربراہ وزیر اعلیٰ گوشاں، گورنر گوشاں۔ تو خلیفہ اور صدر وزیر اعظم درمیان باز جو استیں فرق استیں۔ کہ خلیفہ صرف وشیں قرآن، وشیں قرآن نظامہ جو استیں، یعنی کہ وتی لوگ سرا بھی، وتی میتگ سرا بھی، درائیں ملک سرا جو استیں عمل کنائینی اور عمل کنتیں۔ اور خلافت، خلیفہ شریں چیزے بچارے۔ اگر ما مرچی مسلمان کمیں غور و فکر بکنیں کہ اگر مرچی مسلمان ہچ خلافت نیستیں، یعنی کہ اگر یک ملکی تہا سہ چار صوبہ آں، یک صوبہ دگہ صوبہ سرا ظلم کنگا لگی، اگر باگ دور دستے، یعنی کہ ہمائی دستے، یعنی کہ حکمران ہمائی طبقہ ظلم کن تو دومی صوبہ کجا بروتیں؟ ہچ مستر نیستیں مسلماناں، ہچ ملکانی یعنی کہ خلافت نیستیں، کجا وتی فریادہ بروتیں؟ تو بہرحال، خلافت، خلیفہ یک شریں چیزے۔ تو انشاءاللہ دگہ یک ویڈیو ما اڈ کناں، ہمدا چہ ہبرا شروع کناں۔ نی جو استیں، بہرحال مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔